السلام عليكم. اليوم عندنا حصة سنة أولى متوسط، لكن راح نديرو فرنسية في عوض نديرو الإنجليزية لأن التلاميذ يحبوا الفرنسية. أوكي، وأنا ما عنديش أي مشكل. الآن هي لا باج اللي موراها يرحمك الله. لا باج اللي موراها وهي لا باج نيميرو 12. أوكي، باج 12. عندي le premier texte، عندي le deuxième texte et le troisième texte. Le premier texte يحكي على ماش، يحكي على pourquoi se laver les mains. Deuxième texte يحكي على le tabac tue، يعني الدخان يقتل. Le troisième texte يحكي ma première année écolière. هذا يحكي على ma première année écolière، ما كي دخل المدرسة لأول مرة. اوكي، نجاوبوا على السؤال. اوكي، النص شباب، les trois des textes شابين. تعفات وفريدة وإياس قاوهم لنا. شكرا، ثانك يو. ميس نعم، شكون قالت لي ميس؟ دنيا. أكيد دنيا قايلين انت جاوبين على السؤال. اوكي، جاوبين على الكاستيون. دنيا لما نقول لك تاسك 1 ولا نيميرو 1. اوكي، نيميرو 1 répond en cochant la bonne case. les cases sont déjà moitié. اوكي، من الكتاب ماشي تاعي، لكن معيش اللي يقول لي جاوب يقول لي وعلاش. اوكي، مثال قال لك dans le texte il s'agit، قال لي عندي number 1 number 2 number 3. اوكي، نيميرو 1 2 3. واش عندنا؟ عندي قال لك دو سونتي. وين نلقاو لا سونتي؟ نيميرو 1 2 ولا 3؟ 3. وعلاش؟ texte 1 texte 2 texte 3. وعلاش تكست 3؟ لا سونتي الصحة. Le texte 1 le texte 2 le texte 3. Les 3 textes. لا le texte premier. علاش؟ اوكي، le texte 2. اوكي، نعاود نقول لو تكست 1. اوكي، قال لك pourquoi se laver les mains. هنا on parle comment se laver les mains. وعلاش؟ اوكي، pourquoi la cause. On lave les mains parce que pour être propre. On lave les mains pour ne pas tomber malade. اوكي، على بها نغسل يدينا باش ما نعدوش الناس. اوكي، نيميرو 2 قال لك لو تاباتو. هنا يحكي على الصونتي تاعك، على الصحه. لو كان ما تكيفيش، لو كان تكيفي الصحه تاعك راح تموتي. اوكي، قال لك لي جون يعني ينقص حياتهم، تسمى صحتك راح تهلكيها. اوكي، ونيميرو 3 تحكي لي على ما بروميير اني ايكوليير، كي دخلت المدرسه واش لقيت لافابو قصار، لقيتهم شابين نقيين. اوكي، لي 3 يحكيو على لي 3 يحكي يقول لي على النظافه، لكن لو 2 يحكي على الصحه. لو تاباتوش معناتها صحتك راح تهلكيها. اوكي، نيميرو 1 يحكي كومون سو لافي لي مان، ما قالكش بوركوا سو لافي لي مان. كي قاو النص قال لك pour ne pas tomber malade, pour ne pas comment نقولوا transmettre la maladie ولا pour ne pas transmettre la maladie grave aux autres. صح؟ pour ne pas passer ne pas passer la maladie لواحد اخرين. شكون يوافقني؟ شكون يقول لا؟ ميس نعم. وي بس عندها علاقة بالصحة. اوكي، عندها علاقه بالصحه، شو داكور، لكن في 3 هادو شكون اللي يقول لو بلو عنده الصحه؟ اوكي، نقدروا نقولوا 2. اوكي، نقولوا 2، نقولوا 1، نقدروا نقولوا 1 و 2. اوكي، ما نقولش 1 وحده، لا on peut dire 1 و 2. معليش، لان لما نغسلوا يدينا pour ne pas tomber malade ايضا الصحه، وايضا لما نقول تاباتو ايضا الصحه. صح؟ يس. انا نقول 1 و 2. اوكي، 1 يحكي على بوركو سافي لي مان، و 2 يحكي على الطابع، يعني على الدخان ماشي مليح للصحه. اوكي، لكن 3 لا، 3 نو لا. لما يحكوا على ليجيان، على النقاء، نقاوه. Le troisième texte B13. وعلاش؟ Premier texte. premier texte لا. Yes. البروميير تاكس واش تحكيو؟ البروميير تاكس تحكي عليك بوركوا سلافي لي مان. وعلاش نغسلو يدينا؟ علاش؟ شكون يقول لي علاش؟ Pour la propreté. Voilà. Ok. Pour la propreté ou l'hygiène, c'est kiff. Ok, l'hygiène هي النقاء. Et éviter les microbes. Voilà, pour éviter les microbes. Donc le texte numéro 1. Parce que le 2 يحكي على la santé، ما يحكيش على النقاء لا.
ولو تروازيام يحكي على لا بروميير اني ايكولي سمعت على المدرسه كي كنت خدت مدرسه صح انا نقول تكست نيميرو 1 نيميرو 1 فوالا اش قال لك دون اجونس دو بريس واش معناتها اجونس دو بريس اجونس دو نيميرو 3 نو اجونس دقيقه دونك اجونس دو بريس معناتها نقولوا دار الصحافه سو دون اجونس دو بريس معناتها يجي من عند الصحافه عندي النكست تكست نيميرو 2 اجونس دو بريس سيرفيس اوكي لا سورس جا من هنايا صح اللي قالت لي شكون اللي قالت لي انفال يس فوالا ويل دان انفال شكرا اوكي سو لما نقول دون اجونس دو بريس اذا قلنا دون اجونس دو بريس معناتها يجي من الصحافه سو واش نقولوا اذا قال لك هنا قال لك دون اجونس دو بريس ويل دان سو عندنا تكست نيميرو 2 وي اوكي سو عندنا تكست نيميرو 2 هو اجونس دو بريس لان عندي هنا لا سورس هنايا اجونس دو بريس سيرفيس لو 4 ماي 2016 اوكي نو اوكي فوالا لما نقولوا هذه ما عندناش لما نقولوا دي بروشور ديستيني او زونفون واش نقولوا شكون يقول لي كان تكست 1 2 3 very good yes واحد اوكي قال لك ان بروشور ديستيني او زونفون hello so yes لما نقول لك ان بروشور ديستيني او زونفون يعني هذا هو اوكي هو نيميرو 1 دونك هنا قال لك بلان سوفينير ديكول هاي تكست 3 فوالا تكست 3 هو اللي يحكي على السوفينير تاع ليكول تاع بكري صح ويل دان فيري جود الان عندي نيميرو 2 قال لك كالي لو تيم كومان aux trois textes choisis une bonne réponse يعني كاين ان تيم يعني كاين عنوان ولا ماشي ان تيم شكون العنوان الان تيم وهو لو تيم هو كنقول المحتوى اوكي تاعهم المحتوى كي نقرا 3 تكست كاين حاجه كما نقولوا تجي كيف عندي لو سوفينير دو ليكول لا سونتي نعم لا سونتي وعلاش بوركوا سو اوكي نعاودو نقولوا كي نقولوا لي سوفينير دو ليكول لما نقولوا تكست 1 ما عندناش لا اوكي سو لا هذه نحوها كي نقولوا لي دونجي دو تابا عندي غير في التكست 2 مي تكست 1 ما عنديش صح اوكي نحوها لما نقول لا سونتي تقعد لا سونتي وشنو هي يعني النظافه لما نروحو نيميرو 1 قالك بوركوا سي لافي لي مان اون هادي باسكو بور اتر بروبر يعني بور نوتر سونتي صح لو تاباتو واش معناتها يعني بور نوتر سونتي il faut pas واحد يتكيف اوكي يفيت الدخان اي تروازيامون قالك ما بروميير اني ديكولي نهار دخل لمسيت واش تفكر شاف بلي تفكر بلي كانوا لافابو اليتي ا نوتر تاي سي بلون avec des beaux miroirs كي نقول لك سي بلون معناتها نقيه بزاف اوكي ولا نقول لك ايضا le savon fixé à une tige اوكي je le sentais fort dans mes petites mains سو كي يغسل يدو كان يغسل يدو بالصابون يحمليه سو نحكوا على لا سونتي ايضا اوكي سو نقولوا حنا نقولوا لا سونتي سي لو تام كومان dans les 3 paragraphes اوكي عندي numéro 3 قال complète le tableau suivant en écrivant le titre dans la case qui convient عندي un texte نكتبه سو عندي 3 قال لك ce texte sert à عندنا raconter informer et expliquer اوكي نحطوا حنا 3 باراغراف نقولوا premièrement لازم نفهموا واش معناتها raconter واش معناتها نقول لك raconter يحكي فوالا نحكي اوكي كي يقول لك انفورمي يا مثل المعلومات فوالا انفورمي هي كلمه انفورماسيون يعني كما نقول مثل المعلومات نعم يقول لك اكسبليكي يشرح فوالا اكسبليكي يعني يشرح لنا سو شكون يقول لي شكون هو اما التكست اللي هو راكونت وهو شنو التكست من لي زانفورماسيون واش التكست يقول لك اكسبليك 3 et raconter. Mais Sloul explique. Ok, very good. 3 il raconte. Il nous raconte quoi? Je connais quand il Anfal. Yes. Il nous raconte quoi, Anfal? 2 explique. Le premier jour de l'école. Very good. 2. Very good. 3
2 pourquoi il explique عبد الجليل وعلاش باللي راه يشرح لنا باللي التدخين ممنوع ويدير لك الادمان وفيسها. اوكي سو سمعي تشوفي ديري لها في الميكرو. هاي ميس. هاي. How are you? I'm good. Hi أنفال. انفورميشن. وشنو؟ سو عبد الجليل قلت لي 2 اكسبليك. il explique que le tabac ماشي مليح صح؟ و انفورمي. يس. اوكي سو وعلاش ما نعكسوهمش؟ نقول لك سي الكونتخير. علاش؟ نقول لك باسكو علاش؟ كي نقول لك انا انفورمي il nous informe que le tabac est tue. وعلاش يعلمنا باللي quelques 45 personnes décident ما نشوف فيها quotidiennement en Algérie. تما راهو يقول لنا بلي كاين ناس راهو يموتوا في الجزائر اوكي à cause du tabac صح. il nous informe. ولما نقول لك il explique quoi le texte quoi il nous explique pourquoi se laver les mains صح. اوكي معايا. سوا نقولوا pourquoi كي نقول لك pourquoi se laver les mains on va expliquer وعلاش parce que on se lave les mains parce que les microbes passent. هذه c'est une explication اوكي. كي نقول لك pourquoi كي نقول لك باسكو دائما حنكسبليكي وعلاش اوكي. لماذا وعلاش؟ لان كي نقول لك لو تابا تو زعما 57 واحد مات في الجزائر على جال التابا باسكو ماشي مليح باسكو دايس غيموتوا في الولايات. سو هذه سي انفورماسيون صح. Voilà, donc c'est contraire à bien. Ok, numéro 1 expliquer, numéro 2 informer et numéro 3 il nous raconte ma première année écolière. Écolier. مدام نعم. نسقسيك تفضلي. حاجة في الانجلي. اوكي. ميس اوبيز اوبيز وفات كيف obèse yes obèse and fat they are synonyms yeah. obèse تقرا deuxième année نعم. sequence 2 yes. So عندنا obese fat and overweight okay so they are all synonyms. واش عندي لو داني قالك جو روتيان. سو عندي 3 عندي هذا السؤال نقراوه كيف qu'est-ce qu'on va retenir maintenant اوكي. سو قالك جو روتيان pour raconter une histoire un souvenir un événement on utilise un texte du type narratif. دائما كي يقولك narratif ça veut dire حنحكيو على une histoire حكايه ولا un souvenir تاع بكري نحكيو على مثال كيما texte numéro 3 اوكي un souvenir de sa première année écolier ولا نحكوا un événement صرا ديجا اوكي. نقول لك مثال في العام 1990 كانت هكذا وكانت هكا اوكي. دائما حتجي عباره على تكست ناراتيف كيما هنايا. un texte informatif هو عباره على تكست كي سير à nous informer ولا informer مثال تلك المعلومه. وعندنا التكست explicatif وهو لو تكست دائما ce texte ressemble au texte informatif à la différence qu'il nous fournit des explications. Qui m'a mis dans parce que. Maîtresse, qu'est-ce que ça veut dire informatif? Informatif. Yes, informatif il y a كلمة informer ولا كي نقول لك l'information اوكي المعلومة. اوكي المعلومة ولا نقول لك le texte informatif c'est le nom تاعو كي نقول لك l'information le texte informatif c'est l'adjectif ok. معايا فوالا كي نقول لك ان تكست انفورماتيف معناتها ان تكست اللي مدلك المعلومه. مثال كيما هنا عندك معلومه تاع ماش قال لك 45 ناس ماتوا كوتيديامون يموتوا كل يوم على جال الدخان في الجزائر. هذه معلومه اوكي كيما نقولوا في التلفزيون في الاخبارات ولا يمد لك اون انفورماسيون il nous informe اوكي. نعطوا له ان تكست انفورماتيف. وان تكست اكسبليكاتيف هو ان تكست كي نوز اكسبليك يعني يشرح لك. دائما اون جينيرال نلقاو باسكو يقول لك كيما هنا البروميير تكست عندي باسكو قال لك بوركوا se laver les mains
parce que parce que les microbes passent facilement, ok, ça il nous explique وعلاش نغسلوا يدينا. Voilà, le but du texte explicatif est de se traiter et de traiter les sujets plus en profondeur, la plus profondeur, ok, et on répond aux questions pourquoi et comment. يعني كيفاش و pourquoi وعلاش et كيفاش. كيما هنا قال لك باسكو، كي قال لك باسكو نعرفوا بلي سان تكست اكسبليكاتيف. ساهلين هما كي نقول لك ان تكست اكسبليكاتيف هو لو تكست كي نوز اكسبليك يعني يشرح لنا. ان تكست ناراتيف هو ان تكست اللي يحكي حكايه. وان تكست انفورماتيف هو ان تكست اللي مدنا لانفورماسيون. اوكي